بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہیا من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ و دروت و سلام شمارا سر باتاں۔ دعا انت کہ دائما جوڑ وش و دراہ و سلامت باتے، وتی زند ءِ تہا ہچ وڑیں غم و غڑتی مگنداتے، دائم شات باتے، گل باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑاہداریں گوشداروکاں، مروچی سہ شنبہ ءِ روچ انت، سال 2024 ءِ جنوری ءِ ماہ ءِ مروچی 9 تاریخ انت۔ اسٹوڈیو تہا مروچی گوما تکنیکی کمکار و ہمکاریں مئے بیلی و ہمبل انجینئر دوزوا، انجینئر خالد سہیل بلوچ، ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں زیبائیں رنگ و دروشمے ءَ سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنت انت و ہمے رنگ ءَ اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں، وتی واجہیں براتاں۔ پروگرام کلکشان ءِ تہا امیت کشیں کہ شما جوڑ وش دراہ و سلامت ئے۔ شمئے شپ پہ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے۔ گوں نوکیں واباں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں جذبگ و مارشتانی ہمراہی ءَ، گوں نوکیں چمانی دیستگیں واب، دلانی داشتگیں مرادانی ہواری ءَ، ہمگرنچی ءَ۔ دعا انت پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، مارشتاں، لیکہاں، واہگاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مراداں، مئے جہدانی مز و برورد ءَ مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاہداریں گوشداروکاں، پروگرام کلکشان ءِ بندات ءَ زیبائیں سوتے ما شما گوشداریں، وشتواریں نور خان بزنجو ءِ وشیں توار ءَ، و پدا ما گوں شما گپ و تران کنیں کہ انسان وتی جند ءَ را وت چون راضی کت کن۔ انسان اے زندگی ءِ تہا وتارا وت چون ساکم و وشان کت کن۔ و انسان ءِ زندگی ءِ تہا اگاں حسد ءَ بکشے، انا پرستی ءَ بکشے، بغض ءَ بکشے، کینگ ءِ آس ءَ بکشے، گڑا انسان ءِ زندگی ءِ تہا پشت کپیت ایوکا تاہیر و آرام۔ بلے حسد ہمینچو مزنیں، بغض ہمینچو محکمیں و کینگ ءِ آس ہمینچو جمبور کنگ بوتگ کہ تاہیر نامیں، وتی جند ءِ راضی کنگ و وشان کنگ ءِ نامیں ہبرے ہم پہ انسان ءَ پشت نہ کپتہ۔ اے بابت ءَ، اے جیڑہ ءِ سرا ما گوں شما گپ و تران کنیں، جہد کنیں کہ کجام یک نزدیکیں گلیں گوشداروکے مارا گوشدارگ ءَ یا مارا کلوہ پیغام راہی کن، آئی ءِ کلوہ پیغام ءَ ہم ہوار گیجیں۔ بندات ءَ گوشداریں وشتواریں نور خان بزنجو ءِ وشیں توار ءَ، ارسے چہ دیدوکاں تئی، پلے چہ ملگوراں تئی۔ ارسے چہ دیدوکاں تئی، پلے چہ ملگوراں تئی۔ ارسے چہ دیدوکاں تئی، پلے چہ ملگوراں تئی۔ بیا بیا منی ساہ ءِ بدل، بیا بیا منی ساہ ءِ بدل، بازیں گماں کوراں تئی۔ ارسے چہ دیدوکاں تئی، پلے چہ چمل گوراں تئی۔ تئی عاشقاں، تئی قاضیاں، باندا چرے ہلکا رواں۔ تئی عاشقاں، تئی قاضیاں، باندا چرے ہلکا رواں۔ بس یک برے گوشاں بگو، وابانی بانوراں تئی۔ بیا بیا منی ساہ ءِ بدل، بیا بیا منی ساہ ءِ بدل، بازیں گماں کوراں تئی، ارسے چہ دیدوکاں تئی، پلے چمل۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، شما مارا کسانیں ٹرانسمیٹر ءَ اے وہدا گوشدارگا ئے۔ تربت شہر ءِ ہندی، نزدیکی ہند و دمگانی مردم گوشداروک مارا گوشداشت کناں، بلے دوری ہند و دمگاں مئے توار سر نہ بی۔ بلے مئے جہد ہمیش انت کہ ما وتی پروگرام ءَ وتی آفیشل یوٹیوب چینل ءَ ایر بکناں، دانکہ دوری ہما نندوکیں گوشداروک کہ ہستاں، آ ہم پروگرام ءَ گوشداشت و چارت بکناں۔ مڑاداریں گوشداروکاں، زندگی ءِ تہا حسد و کینگ ءَ اگاں بکشے، بغض ءَ اگاں بکشے، گڑا انسان ءِ ہاترا ایوکا تاہیر پشت کپی۔ بلے ہستیں دور زمانگے انچیں اتکا کہ ہمک مردم ءِ حسد ہمے پیما رستگ، چو کہ یک رستگ و توانائیں درچکے ءِ رنگ و دروشما۔ کسان کسانیں گپانی سرا جذباتی بوگ، کسان کسانیں گپاناں دل ءَ آرگ و کسان کسانیں اے گپ و گلگانی بنیادا گوں دومی مردماں ناراضگی اختیار کنگ و وتی دل ءِ تہا پہ دومی مردماں بغض ءِ دارگ، پہ دومی مردماں حسد و کینگ ءِ جمبوریں آس ءِ گیشتر جمبور کنگ، یقیناً اے عمل سکیں نقصان دہیں عملے۔ اگاں تو یک مردمے ءِ ہاترا، اگاں تو یک مردمے ءِ بابت ءَ ردیں گمانے بدارے، یا کہ تو آئی ءِ بابت ءَ ردیں فکر و ہیالے وتی ذہن ءَ جاگہ بدیئے و ہمے بنیاد ءَ تو گڑا آئی ءَ حسد بدارے، نفرت بکنے، کست و کینگ ءِ آس ءَ وتی دل ءِ تہا جمبور بکنے، یقیناً چرے عمل ءَ دیم ءِ مردم ءَ نقصانی یا رسیت یا کہ نہ رسیت، بلے ہما حسد داریں مردم ءَ را، بلے ہما کینگ داریں مردم ءَ را، بلے ہما بغض داروکیں مردم سک باز نقصان و تاوان ءِ آماچ بوت کن۔ چریشی ءَ انسان وڑ وڑیں نادراہیانی ہم آماچ بوت کن۔ بازیں مردم انچیں ہم ہستاں کہ آہاں پہ دگرانی بابت ءَ جیڑگ ءَ، پہ دگرانی بابت ءَ حسد ءِ آس ءِ وتی دل ءِ تہا روک کنگ ءَ، پہ دگرانی بابت ءَ بغض ءِ دارگ ءِ ہاترا وتی جند ءَ را ہم نادراہ کتگ۔ اے یقیناً زندگی ءِ تہا ہما نقصان دہیں عمل ایں کہ اے آس ءَ، حسد و کینگ ءِ آس ءَ یا بیرگیری ءِ آس ءَ تو پہ دومی مردم ءَ روک بکنے، ءُ دومی مردم سچیت کہ نہ سچیت، بلے یقیناً ہما روک کنوکیں مردم ءِ جند ءِ سچگ یک المی ئیں ہبرے استیں۔ زندگی رہن گوں بیر و بدلاں، زندگی رہن گوں بیر و بدلاں، دریگتیں مارا بکشتیں کوہتاں۔ زندگی وہدی کہ گوں بیر و بدلاں سرجم بہ بیت، تہ یقیناً کوہت انسان ءَ را کشت ہم کناں۔ زندگی ءِ تہا اگاں یکے ءَ گوں تو ردی کتگ، اگاں یکے ءَ گوں تو دگا کتگ، اگاں یکے ءَ گوں تو بد زبانی کتگ، اگاں یکے ءَ گوں تو وتی داتگیں قول ءَ را نموکتگ، اگاں کسے ءَ، ہمسپرے ءَ، ہمراہدارے ءَ ترا راہ ءِ نیمگ ءَ چو کور ءِ سورگیں پشی ءَ دروہتگ، گڑا اے زندگی ءِ تہا بنتیں۔ اے راستیاں، اے حقیقتاں، اے عمل نہ ایوکا گوں من بوتگ، نہ گوں شما بوتگ، نہ دومی سیمی ءَ بوتگ۔ اے زندگی ءِ تہا اے عمل گوں ہر کسا بوت کناں۔ اے عمل، اے کرد، اے لیکہ ہر کسی گوما ہمگرنچ بوت کناں۔ اگاں مردم بچاریت و بجیڑیت کہ ایوکیں مردم من نیاں کہ کسے ءَ منا ریپینتگ، اولی مردم من نیاں کہ کسے ءَ منا راہ ءِ نیمگا یلہ داتگ، اولی مردم من نیاں کہ کسے ءَ منا دروہتگ، اولی مردم من نیاں کہ کسے ءَ وتی داتگیں قول نہ موکتگ گوں منی جند ءَ۔ اے رنگیں کرد و عمل گوں ہر کس ءَ بنتیں، بلے زانتکاریں مردم، شیواریں مردم، ہژاریں مردم اے گپاناں پشت ءَ چنڈی و وتی رژنائیں عاقبت ءِ ہاترا دیما گام جنان بی۔ یقیناً اگاں مردم گوست ءِ سرا وتی ذہن ءَ ایر بکاں، ماضی ءِ سرا وتی ذہن ءَ ایر بکاں، گڑا یقیناً آ پہ رژنائیں عاقبتی ءِ ہاترا جیڑگ ءِ صلاحیتاں وتارا چہ زبہر کاں۔ الم انت کہ مردم پشت ءِ چارگ ءِ بدل ءَ گیشتر و وتی فوکس ءَ دیم ءِ نیمگ ءَ بداں۔ زندگی ءِ تہا اے چیز بنتیں، مردم رد دیگ بی، مردم ریپینگ بی، مردم یلہ دیگ بی، مردم راہ ءِ نیمگ ءَ ریپینگ ہم بی، دروہگ ہم بی، مردم ءِ گوما قول کنگ بی، قول موکگ ہم نہ باں۔ اے چیز بنتیں۔ اے راستیاں، اے راستیانی منگ مردم ءَ را ساکم کن گوں وتی جند ءَ۔ اے راستیاں وہدے کہ مردم منی، گڑا مردم وتی آک و وجود ءَ وشان کت کن، گڑا مردم وشی ءِ نیمگ ءَ شت کن، گڑا مردم وتارا راضی کت کن۔ و مستریں، وتی جیڑہ ءِ مستریں گیش و گیوار ہمیش انت کہ انسان وتی جند ءَ را راضی بکن، انسان وتی جند ءَ را مطمئن بکن، انسان وتی جند ءَ را وشان کت بکن۔ مئے چاگرد ءِ مستریں المیہ ایش انت کہ کس مطمئن نہ انت، کس وتی جند ءَ را وت راضی کنگ ءِ صلاحیت ءَ نہ داری۔ و ایشی ءِ مستریں سبب ہمیش انت کہ ما وتارا چہ گیشتر دومی ءِ بابت ءَ گما ایں، دومی ءَ چون نقصان بدییں، دومی ءَ چون تاوان بدییں، دومی ءِ راہ ءِ نیمگ ءَ چون ہڑاک ودی بکنیں۔ یقیناً وہدے کہ فکر و حیال اے حد ءَ منفی بباں، گڑا یقیناً زندگی ءِ تہا بغض بی، حسد بی، کینگ بی، تاہیر و آرام و سکون یقیناً چہ انسان ءِ زندگی ءَ در کہاں۔ پمے ہاترا الم انت کہ مردم راستی ءِ آندیک ءِ دیما بوشتی و راستی ءَ بمنیت و راستی ءِ سگگ ءِ جہد ءَ ہم بکنت۔ مڑاداریں گوشداروکاں، دگہ یک وشیں سوتے شمئے گوشانی ندر کناں۔ پدا مئے گوں شما گپ و تران دیمترا ہم بنتیں۔ مڑاداریں گوشداروکاں، جہد کنیں کہ زالبولی اے توارے شمئے گوشانی ندر بکنیں۔ امیت کشیں کہ اے توار شمارا دوست بی۔ بازیں برا من گوشتگ کہ بلوچی ساز و زیمل ءِ تہا، بلوچی میوزک ءِ تہا ہمے رنگا مردیں آدمیں گشندہاں سک باز، ہمے رنگا زالبولیں گشندہ پیش و گیش بوتگاں، بلے استیں دورا آہانی کچ ءِ تہا، کساس ءِ تہا، ریشو ءِ تہا سک باز کمی اتکا، بلے بلوچی میوزک ساز و زیمل ءِ پڑا آہانی نام داں دنیا استیں، است و زندگ مانی۔ وشیں سوتے ما شما گوش داریں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑاداریں گوشداروکاں، مرچی ما گوں شما گپ و تران کنگائیں کہ حسد و کینگ ءِ آس ءِ درگت ءَ کہ مردم حسد داری، کینگ داری، حسد و کینگ ءِ آس ءَ وتی دل و جبین ءَ روک کاں۔ دومی مردمانی ہاترا، بلے دومی مردم سچیت کہ نہ سچیت، بلے مردمے حسد و کینگ داریں مردمے جند الما اے آس ءِ تہا سوتک کنتیں۔ و مردم وترا چون ساکم و وشان کت کاں، مردم حسد ءَ، کینگ ءَ، ایگو ءَ، بغض ءَ بکشیت، گڑا انسان ءِ ہاترا پشت کپیت ایوکا سکون و تاہیر۔ بلے اے آس ہمینچو جمبوریں کہ تاہیر نامیں چیزے پشت نہ کپتگ۔ مئے دوستیں گوشداروک بانکیں گوہار شمع مسکین کلہ و پیغامے راہی کتگ۔ اے سکیں دیریگیں کوہنیں کلہ و پیغامے۔ ہما زمانگا کہ من پروگرام ورناہانی دیوان کتگ، ہما پروگرام ورناہانی دیوان ءِ زمانگ ءِ یک کلہ و پیغامے اے بانکیں گوہار ءَ راہی کتا، آئی ءَ ہوار گیجیں۔ نبشتہ کنت کہ ورناہانی دیوان اے ہما یک قسمے ءِ کاگدے کہ ہما زمانگ ءَ پروگرام کہ شنگ تالان بوتگ کوہنیں ریڈیو ءَ، ہما زمانگ ءِ کاگدے آئی ءَ پدا نبشتہ کتگ، راہی کتگ مارا۔ میسج ءِ رنگ و دروشم ءَ آئی ءَ را ہوار گیجیں۔ ورناہانی دیوان وا لکھتگی وا وہد ءِ سرا شنگ بیت۔ ورناہانی دیوان ری رضا کنت۔ ورناہانی دیوان کلیں گوشداروکاں۔ نون نبیت پیداک مٹ و درور ورناہانی دیوان ءِ کلیں جہان ءَ۔ الپ، ہائے خدا بکن چد و شرتر مئے پلیں ورناہانی دیوان ءَ۔ اے یا، دو چشمی یا، ہمراہ انت مدام کلیں گوشداروکاں۔ ہمراہ انت کلیں گوشداروکاں پلیں ورناہانی دیوان ءِ۔ الپ، آ شپ پمنا مستاگے بیت کہ پمن ورناہانی دیوان بیت۔ نون، نوجواناں گوش بدارے دائم سرجمی ءَ ورناہانی دیوان ءَ، چیا کہ شمئے راہ دربر انت ورناہانی دیوان۔ یات بکنت شما اکبر جان ءِ گپاں، پہ شما پنت و نصیحتاں شنگ بنت ورناہانی دیوان ءَ۔ دال، دائم و قائم شنگ ببات ورناہانی دیوان۔ دائم و قائم شنگ ببات ورناہانی دیوان۔ یا یات بکنت ورناہانی دیوان ءِ وقت ءَ کہ آ ہپتگے یک رندے شنگ بیتیں۔ وا ورناہانی دیوان پما یک نوکیں راہے۔ الپ، اکبر میاں ءِ گپ وہدے ورناہانی دیوان ءَ شنگ باں، گڑا مئے ستکگیں دل، گڑا مئے تستگیں دل بود کاں۔ نون نزور بوگ ءَ میل ایت ورناہانی دیوان ءَ، او منی گہیں و پلیں براتاں۔ دیمترا نبشتہ کنت کہ ترا یات بیت کہ اے کجام سال ءِ منی کاگدیں نمدی ایں کہ من راہی کتا۔ بانکیں گوہار شمع مسکین، منا ہچ حساب ءَ یات نہ بی اے کہ اے کجام سال ءِ کاگدے تو راہی کتگ، بلے ایشی ءِ فوٹو کاپی تو وتی کرا داشتگ و مروچی میسج ءِ رنگا مارا راہی کتگ۔ کوہنیں یاتاں مردم ءَ را تو پرینتگ۔ بالکل ما وہدے کہ ریڈیو تربت 1999 ءَ اکتوبر ءِ ماہ ءَ کہ جوائن کت، گڑا اودا من پروگرام ورناہانی، ابتدا ءَ منی پروگرام ورناہانی دیوان شنگ و تالان بوتاں۔ اکتوبر 1999 ءَ کہ ما ریڈیو جوائن کت و روچ مرچی تک ورناہانی دیوان مزنیں سال و مزنیں مدتی ءَ ورناہانی دیوان من شنگ و تالان کتگ ءَ و ہمے رنگ ءَ ورناہانی دیوان ءِ ہمراہ ہمراہی ءَ ما بلوچی ءِ نیوز ہم ونتگ ءَ۔ بوت کن بازیں گلیں گوشداروکاں نیوز ہم گوش داشتگاں، بلے من اے ہبر ءَ ہاں کوہنیں ریڈیو ءِ، نوکیں ریڈیو ءَ ہم ورناہانی دیوان اے چیزی وقت ءَ سال ءِ کپی ءَ من ءَ گون انت نوکیں ریڈیو ءِ بابت ءَ، نوکیں ریڈیو ءَ، بلے چد و پد پدا اے پروگرام دگری ءَ را دیگ بوتگ ءَ۔ سپر خان ءَ نوں اے پروگرام ءَ کنگ ءَ انت ورناہانی دیوان ءَ۔ بلے مزنیں منی ریڈیو ءِ گیشتریں وہدے گوں پروگرام ورناہانی دیوان ءَ و بلوچی ہندی ہال نیوز بلیٹن ءَ، بلوچی ہندی ہالاں گوں گوستگ۔ ورناہانی دیوان ءِ زمانگ ءَ موبائلی میسج نہ بوتگ، واٹس اپ سسٹم نہ بوتگ، گیشتر نمدی و کاگد نبشتہ کنگ بوتگ و آ سے شنبیانی شپا بوتگ، 9 بج و 30 منٹ ءَ بگر داں 10 بجا۔ اے وہداں ما پروگرام کتگ۔ اگاں منا یات بہ بیت، گڑا پروگرام ءِ اوپننگ کہ استیں، بندات و بنگیجی گپ کہ استاں، گڑا ما ہمے دابا گوشتگ ات، سازا چہ رند، سگنیچر ٹونا چہ رند، پلیں ڈیھ ءِ یلیں ورناہاں اکبر میاں ءِ دروت و سلام سرباتاں۔ اے یک منی اسٹائلے بوتگ ورناہانی دیوان ءِ، پلیں ڈیھ ءِ یلیں ورناہاں۔ نیوز ءِ وانگ ءِ وتی اسٹائلے بوتگ، نیوز وانگ ءِ نیوز ءِ وڑا ونتگ۔ پہ مثال ءِ ہبر ءَ کمو گوشاں کہ اے ریڈیو پاکستان تربت ایں، نوں چہ اکبر میاں ءَ ہندی ہالاں گوشدارے۔ اے پاکستان ءِ سروزیر پلانی ءَ گوشتگ کہ ما ملک ءِ تہا اے رنگیں جاور ہالانی گردار ءَ کنیں و ناشرکاریاں ہلاس کنگ ءِ جہد ءَ کنیں۔ اے کمشنر مکران ءَ گوشتگ کہ پہ مہلوک ءِ گہتری ءِ ہاترا ما وتی کرداں گیشتریں و شرتریں وڑے ءَ دیما کاریں۔ اے اسٹائل بوتگاں نیوز وانگ ءِ یا ورناہانی دیوان ءِ۔ بانکیں گوہار، سنگینی گوہار، کوہنیں یاتاں تو مارا پرینت۔ تو دائم سلامت بات ئے، گل بات ئے، گوں وتی کہول ءَ، گوں وتی ہمساہگ و ہمراہ دارانی ہمراہی ءَ۔ ہمے کوہنیں یات ءِ بابت ءَ نور محمد نورل ءِ وشیں سوتے ما و شما گوش داریں۔ یاتانی بلوریں کاسکا ہر روچ سچاں، یاتانی بلوریں کاسکا ہر روچ سچاں۔ من درد بہشتیں آس تہا ہر روچ سچاں۔ من درد بہشتیں آس تہا ہر روچ سچاں، ہر روچ سچاں۔ ہما مورگ کہ نہ سوچی روچ منا، من مہر ہما مورگ کہ نہ سوچی روچ منا، تئی جیگ چموکیں لاس تہا ہر روچ سچاں۔ تئی جیگ چموکیں لاس